دوستو، میں ہاں بلال، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل بلال سرائیکی ولاگ۔ اڄ دا ساݙا ولاگ ہے، اڄ موضع مراد پور دے وچ موجود ہیں ہک دوست دے کول۔ اڄ انہاں کنوں انٹرویو گھننے ہیں، حکومت دے بارے کیا اپݨا اظہار خیال کریندن، ݙیندن ساکوں کیا آکھن ساݙے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ دی رحمت ہے۔ سݨاؤ سئیں، کیا ناں ہے سئیں اپݨا؟ میݙا ناں ہے سئیں ملک عابد حسین بلیم۔ تے دکان ہے میݙی مراد پور شہر دے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ سئیں، اڄ دا سوال ہے ساݙا، اڄ دا تہاݙا انٹرویو اساں ہیں چیز دا گھنݨا چاہنے ہیں کہ پی ٹی I دی حکومت رہ ڳئی ہے، اوندے بارے ساکوں اپݨا خیال ݙسیسو، او کیویں گزری ہے، صحیح ہئی، ٹھیک ہئی، کیویں ہئی؟ تے ہݨ نون لیگ دی حکومت ہے، اوندے حوالے ساکوں ݙسیسو، کیا خیال ہے تہاݙا؟ بلال بھائی، تہاݙے ݙوہیں سوال اپݨی جا تے ٹھیک ہن۔ اساں تہاکوں ݙوہیں سوالاں دا جواب کوشش کریسوں اچھے طریقے نال ݙیوݨ دی۔ ڳالھ ہے کہ جیڑھی پی ٹی I دی حکومت ہئی، اوں ویلے ساݙی عوام نے کوشش اے کیتی ہے، کجھ نے، تقریباً میرے خیال وچ 60 یا 70% نے، بھئی عمران خان آیا ٻیٹھے وزیر اعظم، او ٹھیک ہے۔ جی، بالکل۔ لیکن اوندے وچ میݙے حساب کتاب دے مطابق اے ڳالھ ٹھیک نہیں لڳی کہ جیڑھی مہنگائی انہیں کیتی ہے، مثال دے طور تے غریباں کوں ضرورت پوندے چینی، اٹا، گھیو، دال، نمک وغیرہ، اوندے وچ گھیو دا جیڑھا اوندی حکومت شروع تھئی ہے، ریٹ ہئی 165 روپے۔ جیویں ہی اونکوں ہٹایا ڳئے، اس ٹائم ریٹ اوں پچا کھڑا ہے 465 روپے دے۔ ایں وجہ توں عوام نے اونکوں ناکارہ کر تے ریجیکٹ کر چھوڑے، صرف مہنگائی دی وجہ توں۔ جیویں کھاد تھی ڳئی۔ کھاد تھی ڳئی، بیج تھی ڳئے، تیل تھی ڳئے، پٹرول وغیرہ وی ایویں کہ پہلے پٹرول ساکوں ملدا پیا تقریباً 115 روپے لیٹر، اوندی حکومت وچ پہنچ ڳیا 150 روپے لیٹر دے اتے۔ ایں طریقے نال یعنی اساں اوندی حکومت توں گھٹ مطمئن ہاسے۔ تے اساں اے آہدے ہاسے کہ جیڑھی وی حکومت آوے، غریباں کوں ریلیف ملے۔ ٹھیک ہے، اے ریلیف غریباں کوں نہ ملے کہ جیویں ہݨ انہیں آکھیا کہ سرکاری اراضی پئی ہے، سرکاری زمین ہے، بھئی کجھ ختم کرو تے ایکوں سرکاری کھاتے چ پاؤ۔ غریباں دے جیویں کہ گھر ڈھوا ݙتے ڳئے، ملاں ہن، او کجھ ختم کرا ݙتیاں ڳئیاں۔ چلو، ملاں آلی ڳالھ تاں سمجھ آندی کہ او امیر لوکاں دی ہن، لیکن غریباں دے جیڑھے گھر ڈھوا ݙتے ڳئے، اوندے اتے ساݙا اظہار خیال ایہو ہے کہ تقریباً انہاں کوں اوندا متبادل کوئی نہ کوئی ٻیا حل ݙیوݨا چاہیدا ہا۔ لیکن اساں اے ڳالھ اڳاں کرݨا چاہسوں کہ حکومت جیڑھی وی آوے، چاہے نون لیگ دی ہووے، بھاویں ہووے پیپلز پارٹی دی، یعنی P T I the, sorry, Peoples party نہیں، پی ٹی I دی حکومت جیڑھی وی ہووے، او صرف غریباں دے بارے سوچن، امیراں دے بارے گھٹ سوچن۔ ٻیا کوئی سوال پچھو۔